اور باقی جلنے آں مزید اس سائیڈ پر، اس سائیڈ پر مزید اے ہے جی اگے۔ السلام علیکم جی، امید کرنا ہے کہ تساں سارے ول ہوسو۔ میں لقمان علی، تساں تکنے پے یوٹیوب چینل پوٹھا شیر ٹی وی۔ اچھا جی دوستو، اج نی ویڈیو ہے کافی مزے آلی ہونے آلی ہے، خوبصورت گراں اک تساں کی دسنے آلے آں۔ اے گراں نی ویڈیو پہلے بھی دسی چکیا، پر اس طریقے دی اج اے ویڈیو تساں کی پہلی دفعہ دسن لگا، اور تساں اے ویڈیو تکنی ہے پوری۔ اور اس ٹائم موجود ساں جی اپنا ایریا علاقہ پوٹھا شیر ڈھوک مولوی ڈنڈے آلی، باقی ہے اتھا تکی کنو خوبصورت کوٹھیاں ماشاءاللہ جی آ، کیا ہی بات ہے۔ اور باقی جلنے آں مزید اس سائیڈ پر، اے گراں تساں کی جلی دسنے آں کہ اس سائیڈ پر اساں کیاں جلے آں، کیڑا گراں تساں کی دسنے آں۔ باقی اے راہ جی کنکا وچ ہی ہے، اتھے وچ بھی راہ بنایا گیا ہے۔ اساں بھی پھر اس سائیڈ نکلی جلے آں۔ اور جی اس گرائیں وی ساڑے کافی سارے بھین بھرا، چاچا، بزرگ پردیس وچ ہے۔ سوچیا کہ اج نی ویڈیو بنائی تے سب بھیناں بھراواں نی خدمت وچ پیش کیتی جائے۔ اور جی اے جڑا کار تساں کی نظر آئی رہیا، اے اس ڈھوک مولوی ڈنڈے آلی پوٹھا شیر، اے آخری کار ہے۔ اس ڈھوک کار کوئی نی پھر۔ باقی اے نیچے جڑا کہ تساں کی خوبصورت کوٹھیاں دسیاں پہلے، ایویں ڈھوک مولوی ڈنڈے آلی۔ باقی جلنے آں اگے اس سائیڈ پر مزید، اے ہے جی اگے جڑا اپنا پھر ڈھوک بوری۔ اے تساں کی گراں بوری دسنے آں، کیونکہ کافی سارے بندیاں نی ریکویسٹ سی کہ ویڈیو دوبارہ بناؤ، دوبارہ دسی جائے، کیونکہ تساں پتہ ہے کہ بھئی چینجنگ بھی کافی زیادہ ہوئی جا رہی ہے گراواں محلیاں وچ۔ اور اے راستہ جائی رہیا او کار، جیڑا کہ تساں دسیا پہلے کہ اس گراں وچ آخری کار ہے۔ اور باقی اس راستے را آیا اور ادھر جو ساں مزید اگے ڈھوک بوری آلی سائیڈ پر۔ اور اس ڈھوک بوری نے بھی کافی سارے بھین بھرا، چاچا، بزرگ پردیس وچ ہے۔ تے کرو ویڈیو تکنے پے یا تکسے۔ تے انہاں اگے اک ہی ریکویسٹ ہے، اور او ریکویسٹ اے ہے جی آ کہ تساں صرف اتنا کرنا کہ ویڈیو لنک تساں اگے پچھے لازمی تو لازمی شیئر کری اوڑے، تاکہ دوئے بھین بھرا، چاچا، بزرگ اے ویڈیو پھر تکی سکن۔ باقی جلنے آں مزید اگے، باقی اے راستے جڑا کہ اے انہاں بھیناں بھراواں، چاچا، بزرگاں کی پتہ ہی ہوسی ہے، جڑا کہ بوری نے پردیس وچ ہے۔ خاص کری تساں پتہ ہے، کوئی جتنے بھی بھین بھرا، چاچا، بزرگ، خاص کری ڈڈیال نے وے اور زیادہ تر انگلینڈ وچ ہی ہے، باقی اور کنٹریاں وچ بہت گھٹ ہے۔ اور اے جی خوبصورت کوٹھی، اے اچھنی ہے ڈھوک مولوی ڈنڈے آلی۔ باقی اے وی جی خوبصورت کار، ماشاءاللہ جی آ۔ اور اس نال ہی اگے آ بوری سکول، اے کار سامنے تساں کی نظر آئی رہیا۔ اس نے اگے بوری سکول، اور اس نال ہی اس پاسے تے تکی کنو خوبصورت کوٹھی ماشاءاللہ جی آ۔ اور اس سائیڈ پر جی آ، اے کوٹھی نا کم جاری ہے جے۔ اور باقی جانے پے اگے دسنے آں تساں کی اج دوبارہ خوبصورت محلہ، خوبصورت گراں بوری۔ اور اس جائی رہے اگے جی آ۔ اور اس ویڈیو نے ایک اور گل تساں دسی چھوڑاں کہ بھئی اے ویڈیو ہوئی سکنا کہ تھوڑی جی لیٹ بھی ہوئی جائے، تساں نی خدمت وچ لیٹ ہے، بس کچھ وجہ وے۔ اور اس سائیڈ اے رہیا جی آ، اے راستے بھی کافی پرانے وے۔ باقی جیہڑے مزید اس سائیڈ اگے، اور اے جیہڑا کہ تساں کی بوٹا نظر آئی رہیا امب نا، اس نے وچ جیڑا نکے ہونے بہت زیادہ اساں کھیلے آں۔ او جیڑا کہ اس بوڑی نے بھین بھرا وے، چاچا بزرگ کے، او وی لازمی تو لازمی اس سمے پر لونڈا پتر کھیلے ہوسن۔ اگر کھیلے ہو تے کمنٹ وچ لازمی دسی اوڑے، کھیلے ہو کہ نہیں۔ باقی اس سمے نیاں جیاں مکڑیاں وی تساں کافی زیادہ کھادیاں ہوسن۔ اور اے تساں کی پہلے گل دسی سی ہے کہ جیڑی اے ویڈیو ہے، اے ویڈیو تھوڑی جی اج ڈفرنٹ ٹائپ نی ہوسی ہے۔ اس طریقے تو پہلے اس ویڈیو گرائیں وچ میں نہیں بنائی سی ہے۔ اور ڈرون ویڈیو وی اگر تساں اس محلے، اس گرائیں نی تکنا چاہو تے تساں کی ملی جاسی۔ تساں لگی جاؤ ساڑے چینل پر، تے تساں کی لازمی ویڈیو لبھی جاسی ہے۔ اور اے کوٹھی جی ہے تکی رو، اے تیار ہونی پئی ہے اور انشاءاللہ جلدی تیار ہوئی جاسی ہے۔ باقی آئی سائیڈ پر اے وے پرانی کوٹھی، اور اگر اپنی سائیڈ پر نظر ماری جائے، اے وے جی آ ڈھوک بھٹیاں، ماشاءاللہ جی آ۔ اور اے جی آ راستے وی جیڑا کہ اے پرانے راستے وے، جلے مزید اور اگے اس پاسے اے تساں کی تھوڑا جہا دسنے آں۔ اے گراں دسی، او تھوڑا جہا، تے فیر تساں کنساں اجازت وی۔ اور اس سائیڈ پر جیسا کہ تساں دسیا، اے سائیڈ ہے ڈھوک مولوی ڈنڈے آلی، اور باقی اس سائیڈ پر ہے وی جے گراں بوڑی، یعنی ڈھوک بوڑی، دوئے تقریباً برابر ہی ہے۔ اور جی اے وے ڈھوک بھٹیاں، اے اگے تساں نال شیئر کری رہے ساں، گل پائی سی ہے، سوچیا تھوڑا جہا زوم کری تے دسی اوڑاں۔ خوبصورت کوٹھی، اور ایک باری فیر خوبصورت کوٹھی جی ہے۔ اور تساں ہن اتھوں صحیح ویو چیک کری کنو کوٹھی نا، ماشاءاللہ جی۔ اے جے اس نا کم ہونا پیا اس کوٹھی نا۔ تے باقی جیڑا کہ اے کوٹھی ہے، اے تقریباً تیار ہوئی چکی ہوئی ہے۔ باقی اے جیڑا کہ اے پرانی ہے۔ اور تساں کی جیڑا کہ اے کمرہ نظر آئی رہیا، اے کوئی ٹائم ہی جی اتھا ہونی سی اے دکان۔ ہن تے جی اے دکان ختم ہوئی چکی ہوئی، کوئی ٹائم ہونا سی اتھا دکان ہونی سی، پٹھان ہونا سی، اسی دکان سی تے۔ ہن اتھا اج کل پو ہے۔